يا بنا دي مخيا شبيسوس خلقات اخرى سرانا سرانا عندنا يا الله وضح يا أحليلة ما تسلم سرانا سرانا. 23 февраля команда «Еврочеченс» побывала на поминальном мероприятии, организованном ингушской диаспорой в Бельгии и вайнахской студенческой организацией «Вейду». На этом мероприятии вспоминали жертв депортации 1944 года. Это одна из самых трагических дат в истории вайнахского народа. В этот день, ровно 69 лет назад, нас согнали с родной земли и почти месяц в переполненных до предела телячьих вагонах без света и воды везли к неизвестному месту назначения. Десятки тысяч из наших соотечественников навсегда остались в безымянных могилах на пути в Казахстан, Киргизию и Среднюю Азию. Многие погибли уже по месту прибытия от голода, холода и болезней. Грязные власти не ограничились репрессией. В горах взрывали многовековые башни. Только в Аргунском ущелье было уничтожено около 300 башен. Мне бабушка моя однажды рассказала, то был день, 23 февраля. Горела свечка на столе, мерцая, застыла на глазах слеза. Отец ваш был тогда еще ребенком, когда везли нас в дальние края. Народный плач в горах отдался эхом, стонала подо мной вайнахская земля. Нас как товар забросили в вагоны. Пощады не было ни детям, ни старикам. Мать не могла потом сыскать ребенка, и ни одну семью обидела судьба. Везли нас через горы и долины, мы видели и реки, и моря, но гор земли вайнахской, как светило, с собой горянка бережно везла. Холодный ветер дул и рвал черкеску. Так встретили нас
чужие места, прижав детей грудных, зажавшись в телогрейку, душе мы горько плакали, скорбя. Стучались в двери, просились на ночлежку, и ведь там тоже нас ждала беда. Одни нам двери открывали в спешке, другие молча закрывали навсегда. В те дни суровые мы многих потеряли от голода, от холода и зла. Тогда лишь об одном скорбили горцы, умирая, что далеко родная их земля. Плачь, Родина, земля далеких предков, твоих сынов забрали от тебя. Плачь, милая моя, что очаг предков погас надолго в саклях и домах. А что потом? Многих потеряли. Но нас, войнахов, сломить не так легко. Мы строили дома, детей мы воспитали, и снова возрождалась нация моя. Плачь, бабушка, плачь, милая, родная. Я знаю, тяжело тебе об этом вспоминать, ведь забыть ты многое не сможешь, дорогая, и не забудется такое никогда. والصلاة والسلام على رسوله محمد الأصحاب أجمعين. يا إله العالمين ويا خير الناصرين، توفنا مسلمين وألحقنا بالصالحين برحمك يا أرحم الراحمين. اللهم انصر من نصر الدين واخذل من خذل الدين. اللهم انصرنا على قوم الكافرين. اللهم اغفر لنا ولوالدينا ولإخواننا ولأخواتنا ولأحبابنا ولأساتيذنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات ما بين المشارق والمغارب كل عامة آمين. اللهم أخرجنا من الدنيا مع الإيمان وقنا عذاب النار وعذاب القبر. يا الله يا الله عز الغدير تقال قل تقاب قبش تقي أديش تقال هردوش الله ورقه حوز الله يدوح حسيل الله يدوح أيها إذن يتقس إردوح خودیم نشد یاره همورت آشواهیت نش حسید ول ایلچن دو، ایلچن خود دو چه نه، چون نه وستی خیل، چون غنچی خیل لاتن خیل بچ ابو بکر سیدیر دو، عمر دو، عثمان دو، علی دو، ایلچن ریت نش خدیجه دو، ایلچن دخیرش بیت مات دو، یا الله ایلچن نی حین یکادوش گد گلان دو، یا الله وزر ولدیر، بقل بار سیندتن چو بیان، وزر ولدیر دیخ بهم، وزن دیر نامه بهم، نامه گلش دیخ گلش. يا الله عزيز دير ديرس يورش وزلو دير دينا ديوزو اش ديوزو نانو اش شيل مهرز يا الله عزيز بوش هاي دعنش اش خير قوش سيبري خير بيهن يا الله عزيز دير منصر لوش حق اللوش بار لوش سمكرش لوش يا الله عزيز دير نية مرتع بدر شوش وتسيبري خاح وزلو دير هاي دعنش اش يا الله وزلو دير ديرس تتدير دينتو يا الله ديرس بوي تحتون يا الله وزن دير غدية طوان بوش وزن دير مز دير أستن سلسة بيزن وزير أستن دقل خين بوش تضيق نانوخ تيجريخ وجريخ وزر والدير كي يدونش أستن نانوش طوان بين بول إخيتن أستن دير بين بول إخيتن يا الله وزن دير مقل حزيوخ شو القيل خل حقوير أستن نوح الباق كين بوش تضيق نانوخ بيلا يا الله وزن دير تالين دو بار بحندوش تالين دو سنجتن بحندوش حيص من سكبة خدير البيرة إيش يا الله وزن دير بقرة الدنيا نشوح بارسين قد تمش عيتبل تم نش عيتبل يا الله وزن دير بقرة قناين ويليش قديش ليش يا الله وزن دير شي تعب يهوش وديوزل هو ولا غل ديوزل هو ويوين هر دنيا غيب دوش لو تلينا نقوش ورقه يا الله وزن دير بقرة شاجيم هلش شي دانا دير دين اتوش متك بوش ودير داوش دستش تو تغییر بود بهش گوش ورخو یا الله از این دل تا دی دی نه دل دل است نبوش
بزن دي تماجي كدين ديس ديسين قزياش ديس ديسين حقوش ورا يا الله بزن دي أعبيني أن شعدين قل شو من أعبالين بل قل شبالين الحمد لله بوط بوط بزن دي الأغر تنبال ملولة تون بزن دي خان دو دوش إيما تينا حيوس من إسخاء باقي دنيا شوع تدايخ نانو إخش تيجر ويرق إش تنانو أوه سيئة تلو دنيا شوع مرزوة يا الله بزن دي تدير أسنر دويل تدينا نتيقى شبيت بوش يا الله نان أي الله دان على الله إش وزن دل احد از دین یعنی واحد میت فوچ تنتیت میت فوچ فکیر احیلگ او لیل اگه حبوش ور وزن ول دل دنیا چو تن دخ بیش ول دیگر نه او سیت سو مرزور قان دو آدش که متینا حیاس من از کب باقی تدایش نانوش تیج دو ولرز این مرزور یه تلا خیل یا الله وزن ول دل بام الله خیل دیو خو وزن ول دل خوبی دیر ده وچ دیار شعبی دو اکتبر که الله وچ تو قوام کنیم تسلیم و شاید دعا کنیم شما الله وار کن حواز ما ایدو حسیم ما ایدو حیوی است ایدو اسر دعا تان ار دیار کن دل تدای دی تدای سیبری آر با هر باعث دو شد دیار کن دو سر وزن و دیار ای تدای دی تدای سیبری آر با هر کن دو تا بوسر بیجی دو جی اش دیار دو دل بورش تان گش نی دل پول بوسه آبی الله هی یا الله این دیار تدای ایسون تحیه ایمان نحکیلوش اسلام نحکیلوش دینی نه نمیداخلوش اش باقی خیلش وزن دل بقال ایگور حال خود سعیش سیدال ایش بقیش شاید وزن دل قم نش شاید ایش نامش بیار فی بولش تر احیا کیورش تندی باب مال سعی لعل یا الله تو کل وزن دل قم دو دش قیمتی نه تدایخ نانو تدیوزه وزن دل پایر مرد اولایخ توش گنا داخلی توش کی خش نیت باش خودیال فردیش توحیق مدیلا وزن دیگر زوج خوش دینا حیاس من اسکاب باقی تن هم چو عسل و حیاس من نعمت اشکال گل دی حیاس من در دیت لطفی یا ما وزن دیگر دیگر سر آرک بول اخم کدوق حم حم شبه کن بول تبوس بیشی و جدی وزن دیگر هر تو بیل آسیر وزن دیگر اخم کافیش ول تدیوز دوش ایمان شو عقیدت اسلام شو عقیدت گنی نانی می باشد اسلام وزن دیگر بقلا اخم سر بول اخم خش بنيش كان بنيش كان أقصون فبوس الفيديو وجري مثل ما بدي دار دين أقصون وزن دي دار دوم أقصون بوش بنيش كان أقصون سه بوش هيل دوا زوج بوش وزن دي بقى ترى أو ديش الدعاء ما عندي داخل دوا ساعة ما عندي تان دار بخيل هلكر تان ما شو بخيل تان وزن دي مكش ما شيء دوا زوج شيء حب يزن تان داخل بيت تيجي بوش تان دي قابل ما وصل دي لا وزن دي دار دي لا تور يوسف مش تبغى تور اللهم صل على محمد وعلى آل محمد وسلم بحرمة سورة الفاتحة. لا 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 لا